الحمد لله الذي يفا من الارواح من القدم واخرج الوجود من الادم والصلاة والسلام على سيد المبيد المختار ابو القاسم محمد محمد المصطفى احمد المصطفى وخاتم النبيين وما ارسلناك الا رحمه للعالمين درود بر محمد وآل محمد اللهم صل على محمد مولانا امیر المومنین و امام المتقین یسب الدین مل کے نعرہ حیدری آباد رہ حسین دشت میں بابا جی کیا اختتام کرتے ہیں دشت یعنی کربلا حسین دشت میں کیا اختتام کرتے ہیں قضا کو اپنی گلی کا غلام کرتے ہیں سبحان اللہ قضا کو اپنی گلی کا نتیجہ دیوا جی غلام کرتے ہیں میں اس حسین کو کیسے کہوں رضی اللہ جو اپنے حور کو علیہ السلام صدقے جاواں صدقے جاواں جی ہاں تو جمل کے سارے علی والے بولو جی حیدری سبحان اللہ آباد رہو مہربانی جناب مہربانی جناب انتہائی شکر گزار ہوں آباد رہو جی نبیو علی کا اثاثہ کہاں سے لاؤ گے نبیو میں ان کو تھوڑے واسطے اوپرا تے کوئی نہیں جی بہو جی کو چہرہ نواں ہوئے نا تو پھر کوئی تھوڑی پریشانی ہوتی ہے بزرگو شادی وال تو آیا ذاکر الطاف کا پتر عدیل میرا نام ہے میرے پیو ساری زندگی اس مقام تے سلام کیتا ہے جی تو چلو تھوڑی تھوڑی پریشانی دور کرو آباد رہو جی مہربانی ہے نبیو علی کا اثاثہ کہاں سے لاؤ گے جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے جو دے خدا کو دلاسا کہاں سے لاؤ گے میں مان لوں کر چار بیٹیاں محمد کی حسین جیسا نواسا کہاں سے لاؤ گے مہربانی ادھر آؤ مہربانی جی الحمدللہ الحمدللہ حیدری سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا حسین جیسا نواسا تیرے ویر میرے پیچھے بیٹھے ہو جی مالک جوانیاں سلامت رکھے بزرگاں دا مالک سایہ سلامت رکھے آباد رہو جی لو ایک مسدس بابا جی پڑھ دیا بھائی جان امام حسین علیہ السلام دی عظمت دائی پڑھ دیا کثرت نال بزرگ تشریف فرما نے صدا تمتی مالک سایہ سلامت رکھے جوان ویرا دیا مالک جوانیاں سلامت رکھے زمینے لو مسدس ویکھیا جی زمینے رشد و ہدایت کا آسمان حسین زمین رشد و ہدایت کا آسمان حسین خدا کی شان ہے دین خدا کی شان حسین صدقے جاواں مہربانی جناب
زمینے رشد و ہدایت کا آسمان حسین، خدا کی شان ہے دین خدا کی شان حسین، زبان علی کی محمد کا ترجمان حسین، زبان علی کی محمد کا ترجمان حسین، لکیر ہے حق و باطل کے درمیان حسین، صدقے جاواں صدقے جاواں، لکیر ہے نتیجہ دیوانی، لکیر ہے حق و باطل کے درمیان، بولو حسین، نفع کو مکر و دغا کی مرید ہو جائے، نہ ہو حسین تو دنیا یزید ہو جائے، سبحان اللہ، نہ ہو حسین تو دنیا یزید ہو جائے، آباد رہو، نسلان دی خیر ہوئے، زندہ اور سلامت رہو، بڑا سونا مزاج رل گیا، بوسیلہ ذکر محمد و آل محمد عقیدے دی سماعت دی پرسنٹیج بلند ہو گئی، ایک قصیدہ میں پنجابی زبان دا تہانوں سنان لگا، پنجابی زبان بڑی میٹھی جی زبان ہے، سادی جی زبان ہے، ٹھیک ہے جی، جی ٹھیک ہے باؤ جی، حکم دی تمیل پوری کرانے جی، انشاءاللہ مالک سادات دا سایہ سلامت رکھے، طبیعت ہے جی، ایک شعر پڑھ لی کسی دل آباد رکھ، خدا دی خدائی کو دین خدائی دکھایا نبی نے سکھایا علی، ہائے ہائے سبحان اللہ، یعنی خدا دا دین جڑا ہے او خدا دی خدائی نو سانو جی وخایا سرکار محمد مصطفیٰ بادشاہ تے سکھایا مولا علی بادشاہ نے، کیونکہ سرکار فردا فرمان ہے حدیث ہے کہ میں علم دا شہر ہاں علی استاد دروازہ، ٹھیک ہے جی، تو جس بندے بھی شہر داخل ہونا ہے انہیں دروازے چوں گزر کے جانا ہے، آباد رہو جی، خدا دی خدائی کو دین خدائی دکھایا نبی نے سکھایا علی نے، تین صدقے جاواں سبحان اللہ، اے علی علی بسم اللہ کر، تے نامو نشان دین دے دشمناں دا جی دسایا نبی نے مٹایا علی نے، آباد رہو جی، مزاج رل گیا، انج تھوڑی جی اور آ میرے نال تھوڑی طبیعت ملاؤ، ایک دو شعر میں تمہیں سناواں جی، آباد رہو جی، نسلاں دی خیر ہوے، اپنے تہاڈے عقیدے دی میں ترجمانی کرنا چاہنا ہوں، وہ عقیدہ کہڑے تائی میں پیادا کڑایا کھدا کہ رازق علی تے سارے زمانے دا پالک علی تے سارے زمانے دا صدقے جاواں علی کے اہل والے زندہ باد جی، سبحان اللہ، مہربانی میاں صاحب، بابا جی، اے علی علی آباد رہو جی، میں تاں آنکھیں آئے کہ رزق الہی، بزرگو
ਮੰਗਾਇਆ, ਨਬੀ ਨੇ ਵੰਡਾਇਆ। ਜਿਹੜੇ ਵੀਰ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਹੋ ਜੀ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਮਾਲਿਕ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਤੁਹਾਡਾ ਬੋਲਣਾ ਦੁਆ ਹੈ, ਜਵਾਨ ਵੀਰਾਂ ਦਾ ਬੋਲਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਮੰਗਾਇਆ ਨਬੀ ਨੇ, ਵੰਡਾਇਆ ਚਾਚਾ ਜੀ ਅਲੀ ਨੇ। ਸ਼ਬੇ ਹਿਜਰਤ, ਹਿਜਰਤ ਦੀ ਰਾਤ, ਮੌਲਾ ਅਮੀਰ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਕਿਬਲਾ ਸਰਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਬਿਸਤਰ 'ਤੇ ਸੌਂ ਕੇ ਅਤੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਰਜ਼ਾਵਾਂ ਲੈ ਲਈਆਂ ਜੀ। ਬਾਬਾ ਜੀ ਇਹਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਜੀ, ਮਰਜ਼ੀਆਂ ਲੈ ਲਈਆਂ। ਆਬਾਦ ਰਹੋ ਜੀ। ਤਾਈ ਮੈਂ ਪਿਆ ਨਾ ਦਲੇਰੀ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਕਿਆ ਕਿਆ ਦੱਸਾਂ, ਸ਼ਬੇ ਹਿਜਰ ਤੇ ਕਿ ਜਿਸ ਦੇ ਬਾਰੇ ਸਰਕਾਰੇ ਮੁਹੰਮਦ ਸ਼ਰਤ ਹੈ ਕਿ ਬੰਦਾ ਇਨਸਾਨ ਹੋਵੇ। ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਐਡੀ ਸੋਹਣੀ ਤਰਜਮਾਨੀ ਕੀਤੀ ਹੈ। ਯਾਨੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਕੈਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਮਾਲਿਕ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਸ ਸਾਲ ਕਰਬਲਾ ਬੁਲਾਵੇ, ਇਹ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ। ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਵੇਖੋ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਹਰ ਮਜ਼ਹਬ ਦਾ ਬੰਦਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਸਲਾਮੀ ਪੇਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਜੀ। ਯਾਨੀ ਸਰਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਫਰਮਾਨ ਸਾਹਮਣੇ ਕਿ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਕੈਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਸ ਮਜ਼ਹਬ ਦਾ ਬੰਦਾ ਹੈ, ਅਗਰ ਉਸਦਾ ਜ਼ਮੀਰ ਜ਼ਿੰਦਾ ਹੈ, ਅਗਰ ਉਸਨੂੰ ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੈ, ਤਾਂ ਸਮਝੋ ਉਹਦੇ ਅੰਦਰ ਹੁਸੈਨ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਜਿਹਾ ਕਿੱਸਾ ਹੈ, ਹਰਮਦਾ ਖਾਨ ਇਸ ਵਾਕਿਆ ਨੂੰ ਪੜ੍ਹਦਾ, ਚਲੋ ਮੈਂ ਵੀ ਰਿਪੀਟ ਕਰ ਦੇਵਾਂ। ਬਾਬਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਜੀ ਜੀ ਵਾਕਿਆ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਆ ਗਿਆ, ਅੱਧੇ ਮਿੰਟ ਦੀ ਬਾਅਦ 'ਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਰਿਹਾ। ਟਾਈਮ 'ਤੇ ਬੈਠੇ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਗੱਲਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਕਰੀ ਜਾਂਦੇ ਹੋ, ਗੱਲ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਕਰੋ। ਬਾਬਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਲਹਿਜਾ ਬਦਲ ਕੇ ਮੁਰੀਦੈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਸ ਮੁਰੀਦ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ, ਕਹਿੰਦੇ ਚੁੱਪ ਕਰ, ਜਿਸ ਦੇ ਜ਼ਿਕਰ ਤੋਂ ਤੂੰ ਮਨਾ ਕਰ ਰਿਹਾ, ਤੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਤੇਰੇ ਜ਼ਮੀਰ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਹੈ। ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਜੀ, ਜਿਹਨੂੰ ਤਾਈਦ ਕੀਤੀ ਹੈ ਸਲਾਮ ਹੈ ਜੀ, ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਅਕੀਦੇ ਨੂੰ ਸਲਾਮ। ਤੂੰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਤੇਰੇ ਜ਼ਮੀਰ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੈ। ਹੋ ਸਕਦਾ ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਜ਼ਮੀਰ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? ਬਾਬਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਫਰਮਾਇਆ, ਹੁਣੇ ਆਪਣੇ ਘਰ ਜਾ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨਾਲ, ਬਹਿਣ ਨਾਲ ਜਾ ਕੇ ਨਿਕਾਹ ਕਰ ਲੈ, ਸ਼ਾਦੀ ਕਰ ਲੈ। ਉਸ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਕੀ ਹੋ ਜੀ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹੋ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਪੀਰ ਨਾ ਹੁੰਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਕੀ ਦਿੰਦਾ। ਬਾਬਾ ਜੀ ਮੇਰਾ ਜ਼ਮੀਰ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਮੀਰ ਜ਼ਿੰਦੇ ਬੋਲ ਕੇ ਤਾਈਦ ਕਰੇਗਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੀ, ਬਾਬਾ ਜੀ ਮੇਰਾ ਜ਼ਮੀਰ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਜੋ ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨਾਲ, ਬਹਿਣ ਨਾਲ ਜਾ ਕੇ ਨਿਕਾਹ ਕਰਾਂ, ਸ਼ਾਦੀ ਕਰਾਂ। ਮੁਰੀਦ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਬਾਬਾ ਗੁਰੂ ਨਾਨਕ ਲਹਿਜਾ ਬਦਲ ਕੇ ਮੁਰੀਦ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ, ਤੇ ਜਿਹੜਾ ਜ਼ਮੀਰ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਇਸੇ ਜ਼ਮੀਰ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੈ। ਹਾਏ ਹਾਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜੀ, ਇਸੇ ਜ਼ਮੀਰ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ। ਔਰ ਇੱਕ ਜਰਮਨ ਦਾਨਸ਼ਵਰ ਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਖਰਾਜ ਅਕੀਦਤ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਜਿਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਬਈ ਜਾਣ, ਉਸ ਬੰਦੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਖਰਾਜ ਅਕੀਦਤ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ, ਉਹ ਲਫ਼ਜ਼ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਕੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਜੀ। ਉਸ ਆਖੇ ਵਾਕਿਆ ਕਰਬਲਾ ਦੇ ਬਾਅਦ ਯਜ਼ੀਦ ਹਰ ਦੌਰ 'ਚ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਲੱਖਾਂ ਯਜ਼ੀਦ ਪੈਦਾ ਹੋਏ, ਸੱਚੀ ਗੱਲ ਜੀ, ਕਰੋੜਾਂ ਯਜ਼ੀਦ ਪੈਦਾ ਹੋਏ, ਅਰਬਾਂ ਯਜ਼ੀਦ ਪੈਦਾ ਹੋਏ। ਉਸ ਅੱਗੇ ਸੋਚਣ ਵਾਲੀ ਗੱਲ ਇਹ ਵੀ, ਯਜ਼ੀਦ ਹਰ ਦੌਰ 'ਚ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਹੁਸੈਨ ਦੁਬਾਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ? ਤੁਹਾਡੀ ਤਾਈਦ ਦੀ ਲੋੜ ਹੈ ਜੀ, ਤੁਹਾਡੀ ਤਾਈਦ ਦੀ ਲੋੜ ਹੈ। ਉਸ ਅੱਗੇ ਯਜ਼ੀਦ ਹਰ ਦੌਰ 'ਚ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਹੁਸੈਨ ਦੁਬਾਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ? ਉਸ ਆ ਕਿਹਾ, ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ ਹਿਚਕਚਾਇਓ ਨਹੀਂ, ਮੈਂ ਈਸਾਈ ਹੋ ਕੇ ਗੈਰ ਮਜ਼ਹਬ ਹੋ ਕੇ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣਾ, ਦਲੀਲ ਦੇਣਾ ਜੋ ਹੁਸੈਨ ਦੁਬਾਰਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ।
ہر حسینی دا سر فخر تو بلند کر دیتا ہے. اس عیسائی دانشور نے جواب دے کے اس کے واقعے کربلا دے بعد یزید ہر دور اچ اس واسطے پیدا ہوئے جو یزید دی ماں جیسیاں عورتاں ہر دور اچ پیدا ہوئیاں جنہ ہر زمانے چھڑ محلے چھڑ گلی اچ آپ جا کے آپ رہ کے یزید پیدا کیتے. اس کے حسین دوبارہ کیویں آوے؟ حسین دی ماں بطول جیسی پاکیزہ مستور دوبارہ نہ آئیے نہ قیامت تک آوے گی. سبحان اللہ. آئے آئے بسم اللہ کرا آباد رہو مہربانی. تو قصیدہ بھی میں تمہیں پنجابی زبان دا بابا جی دے حکم دی تعمیل وہ بھی پوری کرنی ہے جی. ایک قصیدہ میں تمہیں ایک شعر سنان لگا امام حسین علیہ السلام دی عظمت دا جی. طبیعت ہے سارے آنی پڑھی ہے جی. صلوات ایک واری سارے حضرات مل کے بلند آواز نہ پڑھ لو بسم اللہ کرا. دین خدا حق دایو پرچار حسین حق دایو پرچار حسین دین خدا جیدہ قدیدہ حق دایو پرچار حسین حق دایو توجہ شرط جی. دین خدا جیندہ قصیدہ حق دا او پرچار حسین جیندہ قصیدہ حق دا او پرچار حسین حق دا او پرچار حسین نسلان دی خیر ہوئے. پرچار حسین کردار حسین پرچار حسین کردار حسین تھوڑا بولنا تائید ہے. پرچار حسین کردار حسین 1400 سال گزر کے بزرگوں بندے بحث کر کر کے دنیا تو ٹر گئے. کس گل دی بحث؟ کون افضل ہے؟ کدے نالوں افضل ہے تے کنا افضل ہے جی؟ ایک شعر پڑھ کے باو جی نتارا کرن لگیا. کون افضل ہے؟ کدے نالوں افضل ہے تے کنا افضل ہے؟ پرچار حسین کردار حسین تائی میں پیادا خدا تو ڈریے تا لڑ کر نہ چاہی دے نتارا کر کر کے اتھا مرنا چاہی دے خدا تو ڈریے تا عدل کر نہ چاہی دے اچھا سوار حسین. سبحان اللہ بسم اللہ بھائی حسین جی بسم اللہ. یار صحابہ آلہ نے پر مہر نبی دا جی اسوار حسین. سبحان اللہ. خدا لعنت کرے یزید تے. یزید کیا حسین تخت میرے کول. بڑا قیمتی شعر پڑھ رہا جی. تاج میرے کول جاگیرہ میرے کول فوجہ میرے کول خزانے میرے کول. یزیدہ کے حسین اس سارا کچھ میرے کول ہے تو میری بیعت کر. گل ایتھے میں نقش کر رہا جی. ایڈی کمال بات ہے جی. جی امام حسین بزرگو اس دے پاس ویکھ کے تے چل پھر دس نا کی پیا منگنا ہے. اس کے حسین سارا کچھ میرے کو لے تو میری بیعت کر. امام حسین بادشاہ یزید دے پاس ویکھ کے دن لکھ لعنت تیرے تے تو آپ نے سارا کچھ میرے کو لے منگدا پھر بھی میرے کو لے. ہائے ہائے صدقے جاواں صدقے جاواں. پرچار حسین کردار حسین اسوار حسین تائی میں پیادا بڑی کوشش کیتے ظلم دے بانی
यजीदी सारे पर फनाते वाले ने बड़ी कोशिश के दे जुलम दे पाने ने यजीदी सारे पर अच्छा। फनाते वाले ने बेन बिरादी शादी तो काफर भी डरदा है काफर भी डरदा آباد رہو نسلاں دی خیر ہوے بھائی بھی تشریف لائے آباد رہو نسلاں دی خیر ہوے دیکھو میں خطبہ پڑھیا ہے دو ترے ربائیاں پڑھیاں نے مسدس پڑھیا ہے دو قصیدے تانوں سنائے نے ٹھیک ہے جی تے میں بالکل اے نہیں آکھیا کہ ایتھے آ جاؤ ایتھے آ جاؤ جتھے جتھے بیٹھے ہو اپنی نیت لے کے تر آئے ہو جی امام حسین علیہ السلام دی مجلس چاہ کے تے لاپرواہی کیسی جتھے جتھے بیٹھے ہو اپنی نیت لے کے تر آئے ہو جی امام حسین بادشاہ تو اجر عظیم عطا فرمان ٹھیک ہے جی لو ایک شیر بابا جی دے حکم دی تعمیل تے بھائی دے حوالے ممبر چند منٹ ذکر مصائب جی طبیعت ہے نا سارے دی سرکار محمد مصطفیٰ بادشاہ معراج تو واپس آئے مسجد نبوی صحاب زی وقار دا مجمع صحابی اٹھے مولا معراج تے گئے اتنے جا کے تسی ویکھیا کی ہے بابا جیگم شہر دے حکم دی تعمیل بابا جی اتنے جا کے تسی وسیم بھائی ویکھیا کی ہے سرکار مسجد نبوی وچ بہ کے صحابیاں دے پاس ویکھیا دن میری گل سنو آؤ ڈساں تو کنور سات کیا ویکھے آؤ ڈساں تو کنور سات کیا مہربانی ہے جی ویکھے آؤ ڈساں تو کنور سات کیا ویکھے آؤ ڈساں سبحان اللہ سات کیا ویکھے آؤ ڈساں تو کنور سبحان اللہ آباد رہو جی میں خدا دی جات اپنا حکم دی تعمیل اے تنہائی دا وقت ہے اللہ او ذرا دے راز نو کھولے دس کون ہے وی تیرے پردے وچ وہ جڑا وانگ ادی دے ہائے ہائے صدقے جاواں سبحان اللہ لوگا دن مولا کو اپنے ویر علی دی سیدہ کو اور قصہ سناؤ سرکار لوگا دے پاس ویک کیا دن میری گل سنو اسرا دی شب عرش اولا تے ویر نو ڈٹھائے ہر ایک جاتے ویر نو ڈٹھائے ہر ایک جاتے سرکار لوگا دے پاس ویک کیا دن میری گل سنو آئی آباد نے دی علامن آئی آباد نے دی علامن اچھا تے میرے نال ہاتھ کو ملا تے میرے نال ہاتھ کو ملا من کتے صاف پہ سبحان اللہ خط علیدہ میں تباہر آمد آبے
आधा प्रिया बहुसा फिर गुजरे बहु साबिर गुजरे जग दुनिया ते ते सजाद दा सबर कमाले रोण ला जयाश्मी हो के श्याम तोड़े की तस्फर सिमर दे मैं सद के जावा मुकद्दर की बात है अल्हम्दुलिल्लाह रोण ला जयाश्मी हो के श्याम तोड़ी की तस्फर सिमर दे दर्दाले लोग बैठे हो मसाइब दे तसे लोग मेरे सामने बैठे हो अल्हम्दुलिल्लाह रोण ला जयाश्मी हो के श्याम तोड़ी की तस्फर सिमर दे मिजाज रल गया दर्दाले लोग बैठे रवे दी केड़ी गल है अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह आला पिया जेड़ा कदम कदम ते वो चुमदा गात बेन दे रसिया वाले रोमनाला फत जिगर गया जड़ा पुफिया ने अल्हम्दुलिल्लाह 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 मैं सदके जावां रोज पए हो साल दी मेहनत साल दी हसरत दस मुहर्रम तक साडा मुहर्रम है दस तो बाद अली दियां दियां दा शुरू फजाइल जितना मर्जी सोना सुनो मगर मजलिस अज़ा दा मकसद है हुसैन दी जख्मी मां नूं रोवणा मैनूं बाबा जी ज़ाती इश्क़े मसाइब नाल जिहड़े बंदे दा ईमान दो ही बातें पढ़ना नमाज दा रोवणा हुसैन दा पंजी मुहर्रम सुबह दा टाइम जनाबे सज्जाद दी रात वधी होई मसाइब नामे कैफियत दा दुख महसूस करन दा नाल सज्जाद मदीने अपने वेड़े च गए वेले सजे डांदे न गए वेले खब्बे डांदे न जनाबे बाकर सुबह दे टाइम बाबे सज्जाद दी रात वधी होई डिठी है बाबे ने कोला के बांधे बांधे मिट्टी ते बह गए इवें वस्तियां के नाल बाकर हाथ जोड़ के आ दिन बाबा सुबह दे टाइम पारी रात वधी होई है मैनू इजाजत दे वो कोई हकीम बुला के ले आवां मैं सदके जावां अल्हम्दुलिल्लाह हकीम दा नाम है जड़े हल्के जवान मातमी बैठे हो हकीम दा नाम है जनाबे सज्जाद वस्तियां खिनाला दिन बाकर बचड़ा हकीम दी लोड़ नहीं ओ मेरे जिगर नू खा बाजार गया मेरे सर ते गम दाता जे सैयदा दे मैनू नहीं भुलना जिवें मुसलमाना मेरी भेण दा अल्हम्दुलिल्लाह जाइयां लीदियां तुरे बैण कबूल फरमावण अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह सैयदा दे बाकर बचड़ा मैनू अवेला नहीं बोलदा जड़ा शामे गरीबा औली मेरी भेण दा दाज नेजे ते चा लिया मेरी भेण रो रो के आदी रही है नचा मैं सदके जावा मैं सदके जावा मैं दा आदर लाओ एक दो मकान दा मैं जुमला पढ़ना है
سیدہ دے باکر بچڑا میں رات کیویں روکا مینو ویلا نہیں بلدا جڑا شام یزید دے دربار چ 900 کرسی لگی ہوئی یزید کمینہ شراب دا جام چ آ کے آندے لوگ زینب کیڑی ہے سیدہ دے باکر بچڑا جڑے ویلے زینب دا نام آیا اس ویلے میری پھوپھی آسمان تو دے کے ہاتھ جوڑ کے آ دیے میں ڈالا مینو موت سدے علی دی پیشی میں صدقے جاواں میں صدقے جاواں الحمدللہ الحمدللہ پنجی محرم صبح دا ٹائم جناب سجادی رات آندی پئی ہے سیدہ دے باکر بچڑا میری مکدی پئی ہے میں لازے دا مہمان سیدہ دے باکر بچڑا منت کرے نا ترن تو پہلے میری ترے وسیتا میری اداداراں تائی پہنچا میں رومن والا 27 محرم دو دن پہلے چوتھے امام سجادی شہادت روز پے ہو ممبر دی قسم سال دی مہینہ سال دی حسرت باکر ہاتھ جوڑ کے آدم بابا کیڑیاں وسیتا سیدہ دے باکر بچڑا میری پہلی وسیعت میری ادادارا نو آکھے توڑے دروازے تو کوئی سوالی حالی نہ ولے رومن والا ماتمی مکانی بیٹھی ہو سیدہ دے باکر بچڑا میری دوجی وسیعت جیندا کوئی نہ ہوئے اندے تے ظلم نہیں کرنا رومن والا جڑا بندہ آ جاتا ہی مکان شامل نہیں ہویا روسی او بندہ جن گھر چھوٹی اولاد موجود ہے سیدہ دے باکر بچڑا میں نے ازادارا نو آکھے یتیم چھوٹا ہوئے یا وڈا ہوئے انہوں موت تماچا نہیں مارنا میں صدقے جاواں میں صدقے جاواں الحمدللہ الحمدللہ ترے وسیتا مکمل ہویاں یہ تھوڑی دیر دے بعد جناب سجاد باکر دی جھولی چو سر چوئے ایویں شام والے پاسے منہ کر کے آدے نہ گھبرا تیرے شان ست بلے تا کوئی نہیں باقرا دن بابا مینوں دسو کہندے نال تساں گلا بیٹھے کرندے ہو ہائے وہ شام دے بارو وہ فضا تے گیا موت دی بدلی چھائے سیدہ دے میری پاک دا وارس جلدی واج بتا دے لے دا گب میں صدقے جاواں میں صدقے جاواں الحمدللہ الحمدللہ بس آخری مکان دا جملہ دردانے لوگ بیٹھیو اگلا وین کرن تو پہلے جولی چاک کے پندہ مسافر شام تو رولیو سین ساڈے اتے ترس فرماوے بی بی سنوں گری دی خیرات تا فرماوے جناب فضا دی غربت میں نہیں پڑھدا اتھا ایک وین کرنا ہے اجازت امامت نال دادی فضا نو شام دے باروں دفناون دے بعد جناب باکر دوبارہ بابا جی مدینے آئے نے ممبر دی قسم ادھر چوتھے امام سجاد بھائی وسیم روح پرواز کر گیا دنیا دار بندے بیٹھے ہو آل محمد دے میں غسل نہیں پڑھدا مگر شریعت محمدی دی خاطر ایک میں غربت دا جملہ پڑھنا ہے رومن والا ممبر دی قسم ہے دنیا دار بندے بیٹھے ہو شریعت دا قانون ہے بابا جی میت جلدی دفناؤ رومن والا کافی دیر گزر گئی ہے میرا ہاتھ جوڑ کے آ دین باکر سانو دسا پیو نو غسل کیوں نہیں دیندا پیا رومن والا بیراواں دا گل کرنا ہی امام باکر دا مت ہائی میں دیوار تے لگے وین کر کے آدن برا غسل تاں دے ماں جو بابے دے زخمہ تو چولا چھوٹ جاوے میں صدقے جاواں میں صدقے جاواں میں صدقے جاواں الحمدللہ الحمدللہ رومن والا جڑے رو پے ہو سوائے غم حسین کائنات دے کئی غم وچ نہ رو ممبر دی قسم ہے غسل ملیا کفن مل گیا جناب باقرا دن ایک نہیں میں نو کفن باب سجاد نو پوائے باقرا دن میں نے دکڑا باب سجاد دی کفن چ رات واندی پئیے رومن والا رات واندی ہوئی ویکھ کے باقرا ہاتھ جوڑ کے آدن بابا دنیا تو ٹریا وے نے بابا منت کرے نہ ہن تر
ਸਾਤ ਰੋਗ ਰੋਵਣ ਵਾਲਾ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਜਵਾਨ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਬਾਬਾ ਜੀ ਬਾਈ ਜਾਨ ਬਜ਼ੁਰਗ ਮਾਹੌਲ ਤੋਂ ਬੇਨਿਆਦ ਹੋ ਕੇ ਮੁਕਾਮ ਦੀਆਂ ਸਤਰਾਂ ਖੜਾ ਪੜਦਾ ਰੋਵਣ ਵਾਲਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਬਾਕੀ ਰੱਖ ਕੇ ਬਾਬਾ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਹੁਣ ਕਰ ਰਾਤ ਰੋਗ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕਫਨ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬੇ ਸਜਾ ਤੜਪੇ ਨਾ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੇ ਨੇ ਰੱਤ ਕਿਵੇਂ ਰੋਕਾ ਦਸ ਬਾਕਿਰ ਬੇਵਸ ਅੱਖੀਆਂ ਚੋਂ ਵਾਂਦੀਏ ਮੈਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਬਦਮਾਸ਼ਾਂ